پيغمبر آيا، سڀني نبين جي امتن کان ڀلي امت مديني واري سائين جي. سو خبر اٿو ڇا جي ڪري؟ تأمرون بالمعروف توهان ماڻهن کي چڱاين جو حڪم ڏيندا آهيو، چڱا ڪمن جي ماڻهن کي صلاح ڏيندا آهيو، هي سٺو ڪم آهي ڪر، هي چڱي ڳالهه آهي هيئن ڪر. وتنهون عن المنڪر ۽ توهان ماڻهن کي براين کان روڪيندا آهيو. گندي ڪم کان، گناهه جي ڪم کان توهان روڪيندا آهيو، چڱي ڪم جو ماڻهن کي حڪم ڏيندا آهيو، انهي خوبي جي ڪري توهان سڀني امتن کان ڀلي امت آهيو. ٻين کي چڱي ڪم جو حڪم ڏجي، برائي کان منع ڪجي. اهو مڃي ٿو يا نه ٿو مڃي پر اسان جي مٿان حق آ انهن کي حق سچ چئون. بني اسرائيلن ۾ هڪڙو شهر هو جنهن ۾ لک ماڻهو رهندا هيا. گهڻا؟ لک ماڻهو رهندا هيا. انهن مان 40,000 ماڻهو اهڙا هيا جن جا عمل نبين جي عملن جهڙا هيا. اهڙا نيڪ، صالح، ديندار، پرهيزگار ماڻهو. 60,000 ماڻهو گنهگار هيا. 40,000 نيڪوڪار هيا. پر جڏهن الله تعاليٰ جو عذاب آيو ته انهي 60,000 گنهگارن سان گڏ اهي 40,000 نيڪوڪارن تي به عذاب اچي ويو. ڇو؟ اهي پاڻ ته نيڪ هيا پر ٻين کي نيڪي جو امر نه ڪندا ها، ٻين کي چڱي ڳالهه نه چوندا ها، ٻين کي برائي کان نه روڪيندا هيا، انهي جي ڪري اهي به الله جي عذاب ۾ گرفتار ٿي ويا. حبيبن ڪريمن فرمايو آهي ته من رآ منڪم منڪرا فليغيره بيده توهان مان ڪو ماڻهو برو ڪم ٿيندي ڏسي، ڪو گندو ڪم ٿيندي ڏسي ته ان جي مٿان حق آ ته ان کي هٿ جي قوت سان روڪي، بازو جي قوت سان ان کي روڪي، طاقت سان ان کي روڪي. فإن لم تستطع فبلسانه جيڪڏهن هٿ جي قوت سان نٿو روڪي سگهي ته پوء ان کي زبان سان منع ڪري، زبان سان روڪي، زبان سان ان کي جهلي ته ڀئي اهو ڪم سٺو ناهي. پر جيڪڏهن ائين به نٿو ڪري سگهي فبقلبه پوء ان کي دل ۾ برو سمجهڻو اٿئي ته اهو ڪم سٺو ناهي. پر نه هٿ سان روڪي، نه زبان سان روڪي، نه وري دل ۾ ان کي برو سمجهي. ليس من وراء ذلک خردل من الايمان ته انهي ماڻهو جي دل ۾ سرينهن جي داڻي جيترو به ايمان ڪونهي. اهو خود بي ايمان ماڻهو آهي جيڪو نه زبان سان ٿو روڪي، نه هٿ سان ٿو روڪي، نه وري دل ۾ ان کي بري ڪم کي برو سمجهي ٿو، بلڪ ان سان سهمت ٿيو ويٺو آهي ته کڏ ۾ پوء جيئن وڻي تيئن ڪري، مان ته پنهنجي نماز پڙهان ٿو، مان ته تسبيح پيو ٿو ڦيرايان. ڀئي تون ڀلي تسبيح ڦيراء پر هو جيڪو ٻڏي ٿو پيو ان کي ته بچاء نه. هاڻي هڪڙو ماڻهو آ جيڪو نفل ويٺو ٿو پڙهي يا تسبيح ويٺو ٿو پڙهي يا قرآن شريف جي تلاوت ويٺو ٿو ڪري. اڳيون ڏسي ٿو هڪڙو انڌو آ اهو وڃي ٿو سامهون هڪڙي کڏ آ. اهو انڌو ويندو ته انهي کڏ ۾ پوندو. ته هاڻي انهي نفلن پڙهڻ کان، انهي تسبيح پڙهڻ کان، انهي تلاوت ڪرڻ کان وڌيڪ اهم ڳالهه اها آهي ته اها تسبيح ڇڏي، اهي نفل ڇڏي، ان کي ٻانهن مان هٿ وجهي، ان کي کڏ ۾ ڪرڻ کان روڪي، ان کي سلامتي سان اڳتي روانو ڪري. آدمي خود تو نيڪ هوتا هي، خود تو نماز پڙهتا هي، عبادت ڪرتا هي، ليڪن اس ڪي ماحول ۾، اس ڪي آس پاس ۾. बेदीन हैं, बदकिरदार लोग हैं, उनको हक नहीं कहता, उनको सच्ची बात नहीं कहता, तो ये उसकी नेकी अधूरी है। जब तक वो दूसरों को भी वतवासो बिल हक वतवासो बिल सब्र, दूसरों को हक बात कहे, और अगर तकलीफ पहुंचती है, हक बात कहने में तकलीफ पहुंचती है तो उस पर सब्र करे। क्योंकि अगर किसी बदकिरदार आदमी को हक बात कही जाएगी तो वो लाजिम मुखालफत करेगा, वो आपके सामने खड़ा हो जाएगा, केस करेगा, वो लड़ाई के लिए आमादा हो जाएगा। इसलिए वतवासो बिल हक वतवासो बिल सब्र, हक जहाँ होता है वहाँ सब्र का भी अल्लाह ताला ने हुक्म फरमाया। हक बात कहने पर वो शैतानी कुव्वतें खड़ी होंगी मुखालफत के लिए, लड़ाई झगड़े के लिए। वो शैतान भी अपनी पूरी कोशिश, पूरी ताकत बरूए कार लाएगा कि मैं अपना काम करूं। लेकिन जो अहले हक होते हैं वो शैतान की बड़ी कुव्वतों को देखकर मरूब नहीं होते, वो रुक नहीं जाते हक कहने से, वो अपने कमर बस्ता होकर वो अपना काम करते रहते हैं। फिर अल्लाह ताला का वादा है कि जो हक वाले लोग होते हैं अल्लाह ताला उनका मददगार होता है। कान हक्कन अलैना नस्रुल मोमिनीन, जो ईमान वाले लोग हैं उनकी मदद करना हमारे ऊपर हक है, इनका हक है हमारे ऊपर। अल्लाह ताला फरमाते हैं इनका हमारे ऊपर हक है, हम इनकी मदद करेंगे। तो अपने तौर पे तो बहुत सारे लोग हैं, इबादत भी करते हैं, अल्लाह अल्लाह करते हैं, नवाफिल पढ़ते हैं, ज़िक्र अज़कार करते हैं, तस्बीहात पढ़ते हैं, लेकिन जब तक वो अपने माहौल में बुराई को नहीं रोकते तब तक वो कामिल मोमिन नहीं बन सकते। अब मैं तो नमाज पढ़ रहा हूँ लेकिन मेरा बेटा सोया हुआ है, मैं उसको उठाता नहीं, उसको नमाज के लिए नहीं कहता, तो ये मेरी कैसी नेकाई होगी? मेरी बीवी नमाज नहीं पढ़ती, मेरा भाई जिसके साथ मैं रहा हुआ हूँ वो नमाज नहीं पढ़ता, तो हक तो बनता है ना मेरा उनको हक कहना, उनको सच्ची बात बोलना, फिर माने या ना माने, अमल करे या ना करे। चारीअ जो चयो करे वॻु न वारियाऊं, जॾहिं हाञी संदो हुल थियो। फ़क़ीर जो कमु आहे नसीहत करणु, चङाई जी ॻाल्हि चवणु, पोइ अण थक थी चवंदो रहे, ख़िदमत कंदो रहे, दीन जो पैगाम पहुचाईंदो रहे। को मञे थो या नथो मञे, उन सां हिन जो वास्तो न आहे। सुभान अल्लाह। नबियनि खे त अल्लाह ताला फरमायो न, पैगम्बरनि खे ख़ुदि मदीने वारे साईं खे रब फरमायो त लस्त अलैहिम बिमुसैतिर, ए मुंहिंजा महबूब, तूं हिननि जे मथां दारोगो त मुक़ररु कोन कयो वियो आहीं, तूं हक़ जी ॻाल्हि चओ, को मञे थो नथो मञे। सुभान अल्लाह। हक़ जी ॻाल्हि चवणु। सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह। हुज़ूर अलैहिस्सलातु वस्सलाम जन सां मक्के में हेॾी वॾी मुखालफ़त थी, छाजे करे? हुज़ूर जन त उनखे मक्के जा माण्हू सादिकुल वअद सॾींदा हुआ, अमीन सॾींदा हुआ, हुज़ूर जी वाखाण कंदा हुआ, हुज़ूर खे चवंदा त हिन जहिड़ो दुनिया में ॿियो को माण्हू ई न आहे। सुभान अल्लाह। मुखालफ़त किथों थी? जॾहिं साईं जन हक़ फरमायो, साईं जन फरमायो त इहा बुतनि जी पूॼा न कयो, ग़ैरुल्लाह जेके सजदो न कयो, हे जेके लात मनात उज़्ज़ा इहे बुत ठाहियूं वेठा आहियो, इन्हनि खे मथां टिकियूं वेठा आहियो, ईअं न कयो। मुखालफ़त हितां शुरू थी। साहबनि खे तकलीफ़ूं ॾिनऊं, साईं जन खे ॾुख पहुचायूं। साईं जन फरमायो त तव्हां छा बि करे विझो, पर मां पंहिंजे हक़ वारी ॻाल्हि चवण खां मुड़ंदुसि। सुभान अल्लाह, सुभान अल्लाह। जनाब अबू तालिब जेको साईं जन जो चाचो हुयो, हज़रत मौला अली शेर ख़ुदा जो वालिद गिरामी हो, उनखे चयऊं त अबू तालिब पंहिंजे भाइटे खे सम्झा, असांजे बुतनि जी गिला न करे, बसि ॿियो कमु जेको वणे सो पियो करे, पर असांजे इहा बुतनि वारी ॻाल्हि ई न छेड़े। सुभान अल्लाह। अबू तालिब साईं जन वटि आयो कि भाई चया हाणे मां पोइड़ो आहियां, ज़ईफ़ आहियां, ही मूंखे सॼे सरदार सभु मक्के जा आया आहिनि, सो चवनि था त तूं تون پنهنجو ڪم ڪر، دين جي ڳالهه ڪر، الله رسول جي ڳالهه ڪر، باقي هنن جي بتن جو نالو نه وٺ. مڪي وارا چون ٿا جيڪڏهن توهان کي بادشاهي کپي ته اسان توهان کي مڪي جي بادشاهي ٿا ڏيون، جي توهان کي سون چاندي کپي توهان جي پيرن ۾ سون چاندي جا ڍير لڳائي ٿا ڇڏيون، جيڪڏهن توهان کي خوبصورت ڇوڪري سان شادي ڪرڻ جو ارادو آهي ته عرب جي جيڪا حسين عورت هوندي اها تنهنجي نڪاح ۾ ٿا ڏيون، بس اسان جي بتن جي ڳالهه نه ڪر. ابو طالب سائين جن کي اها ڳالهه جيڏي مهل چئي، پاڻ فرمايائين ته چاچا! جيڪڏهن سج لاهي منهنجي هن تري تي رکن، چنڊ لاهي منهنجي هن تري تي رکن ۽ مون کي چون ته مان پنهنجي رب جي وحدانيت جي پيغام چوڻ کان بس ڪيان ۽ اهو حق جو پيغام نه پهچايان، ائين مان نٿو ڪري سگهان. نه مون کي هنن جو سون کپي، نه بادشاهي کپي، نه عورتن جي شادي کپي، مون کي ڪجهه نه کپي، مان پنهنجي رب جي وحدانيت جو اعلان ڪندس. ڪو رنج رهي، ڪو راضي رهي، جو ڪو خوش رهي، ڪو ناخوش ٿئي، مان پنهنجي ڪم کان مڙندس نه. پوء مخالفت ٿي، ڏک به پهچايائون، پر آخر نتيجو ڪهڙو نڪتو؟ اهي سڀ ناڪام ٿيا، مديني واري سائين کي رب ڪامياب ڪيو. جنهن شهر مڪي کي ڇڏي نڪتا هيا، وري جيڏي مهل مڪي شريف ۾ واپس آيا ته 10,000 اصحابن جو لشڪر وٺي آيا. هڪڙي عظيم فاتح جي حيثيت سان مڪي جي شهر ۾ داخل ٿيا. جنهن ڪعبي ۾ 360 بت رکيا هيا، سائين جن لٺ هٿ ۾ کڻي انهن کي ڊاٿو، جاء الحق وزهق الباطل ان الباطل ڪان زهوقا، حق آيو باطل ڀڄي ويو ۽ باطل کي ڀڄڻو ئي هيو. سڀ بت ڀوري ڪيرائي. ان جاء تي حضرت بلال کي فرمايو، وڃ مٿي ڪعبي جي مٿئون چڙهه، ڇت جي مٿئون چڙهي چئو، الله اڪبر، الله اڪبر، الله اڪبر، الله وڏو آ، الله وڏو. هو جيڪي بتن جا پوڄاري هيا، چون پيا هي به اسان جو لات به وڏو آ، عزيٰ به وڏو آ. جيڏي مهل احد جي جنگ لڳي ته. ڪافر پيا چون ته عزيٰ لنا لا عزيٰ لڪم، عزيٰ بت هن وڏو، چون پيا ته اسان جو عزيٰ، اي مسلمانو توهان وٽ عزيٰ آهي ئي ڪونه، توهان جو ڪير آهي؟ اسان جو عزيٰ آهي ويٺو آهي، اسان جو عزيٰ وڏو بت آهي، عزيٰ لنا لا عزيٰ لڪم، توهان جو عزيٰ آهي ئي ڪونه. توهان جي مدد ڪير ڪندو؟ اسان جو عزيٰ آهي. حضور عليه الصلوة والسلام جن فرمايو ته هنن کي چئو، جواب ڏيو. اصحابن چيو يا رسول الله ڪهڙو جواب ڏيون؟ پاڻ فرمايو ته الله مولانا ولا مولا لڪم. الله اسان جو مولا آهي، توهان جو مولا آهي ئي ڪونه. ڪهڙو عجيب جواب آهي. الله مولانا ولا مولا لڪم. الله اسان جو مولا آهي، توهان جو مولا آهي ئي ڪونه. هو پيا چون عزيٰ لنا ولا عزيٰ لڪم، اسان جو عزيٰ آهي، توهان وٽ عزيٰ آهي ئي ڪونه. سائين جن فرمايو ته ائين چئو الله مولانا ولا مولا لڪم، اسان جو مولا، اسان جو مددگار، اسان جو حامي ۽ ناصر الله آ، توهان جو ڪو مولا آهي ئي ڪونه. سبحان الله سبحان الله. سائين جن پنهنجي ان حق جي ڳالهه ڪندا رهيا، ڪندا رهيا، نيٺ ناحق نابود ٿي ويو، حق جو جهنڊو بلند ٿي ويو. سبحان الله بيشڪ. ته مخالفتون ٿينديون فقيرن سان، جيڪو الله جي ڳالهه ڪندو، الله جي رسول جي ڳالهه ڪندو، دين جي ڳالهه ڪندو، ان سان مخالفت ضرور ٿيندي. جب اوکلي مين ديا سر تو موسلون سي ڪيا ڊر. اوکلي ۾ مٿو وجهبو موريون ته لڳنديون. جي اوکلي ۾ مٿو وڌو هاڻي مورين کان ڊڄبو ڪونه. لڳن ته پيون لڳن پر يار جو در نه ڇڏبو. لا تهنوا ولا تحزنوا توهان سست نه ٿيو، توهان غمزده نه ٿيو، انتم الاعلون توهان غالب هوندؤ، توهان سوڀارا هوندؤ، جي توهان سچا مؤمن آهيو ته توهان غالب توهان ٿيندؤ، ڪامياب توهان ٿيندؤ. ٻه ٽي ڏينهن مخالفت ٿيندي، ٻه ٽي ڏينهن شيطان پڇڙي هڻندو، پر شيطان جو مڪر ضعيف هوندو آهي. ڏسڻ ۾ ائين ٿو ڄڻ جبل ٿو مٿون اچي. سبحان الله. شيطان جي جيڪا پنهنجو چالبازي هوندي آهي نه ائين نظر ايندو ڄڻ جبل ٿو اچي پر جي ٿڦڙ هڻندو ته ڪک ٿي پوندو. سبحان الله. سبحان الله. حق جي لپاٽ جيڏي مهل لڳندي نه ته اهو ڪک وانگر ضعيف بڻجي ويندو. سو الله تعاليٰ جل شانه جو واعدو آهي حق وارن سان رب جي مدد ٿيندي آهي. اهي شيطاني ماڻهو مخالفت ڪندا. ۽ شيطاني ماڻهو رڪاوٽون وجهندا، پر جيڪڏهن ٻانهو ثابت قدم ٿي بيٺو نه، استقامت سان پير پختا ڪري بيٺو، بس الله جي مدد آئي ڪي آئي. الله تعالي جل شانه شل اسان کي استقامت نصيب ڪري، حق جو ساٿي بڻجڻ جي توفيق ڏئي، باطل وارن کان رب اسان کي بچائي.